إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تقبل الله صدق الله العلي العظيم الله جل سبحانه وتعالى من الله سيدكم وراغته بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين അർഹമുർ റഹീമീനായ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്
അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നവർ, പിന്നീട് പങ്കെടുക്കാൻ ഉദ്ദേശിക്കുന്നവർ, അല്ലാഹുവേ പടച്ച റബ്ബേ, എല്ലാവർക്കും നീ അർഹമായ പ്രതിഫലം കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്ന നാഥാ, ഞങ്ങളുടെ ഖൽബുകൾ കാണുന്ന നാഥാ, ഞങ്ങളുടെ ഹൃദയാന്തരങ്ങളിലുള്ള ഞങ്ങളുടെ ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്ന നാഥാ, ഞങ്ങളുടെ ഖൽബുകളിലേക്കാണല്ലോ നിന്റെ നോട്ടമുള്ളത്. അല്ലാഹുവേ റഹ്മാനേ, ഞങ്ങൾ തേങ്ങലടിച്ച് അല്ലാഹുവേ നിന്നിലേക്ക് കരങ്ങളുയർത്തുന്നു റബ്ബേ. അല്ലാ, ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാ. നീറുന്ന നൂറ് പ്രശ്നങ്ങളുമായാണ് ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിലേക്ക് ഓരോരുത്തരും വരുന്നത് റബ്ബേ. അല്ലാഹുവേ, എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം കാണിക്കണേ അല്ലാ. എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്നും മോചനം നൽകണേ അല്ലാ. ആരുടെ മുമ്പിലും പടച്ച റബ്ബേ ഞങ്ങളെ ഫളീഹത്തിലാക്കല്ല തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ട ധാരാളം ആളുകൾ ഖബറുകളിലുണ്ട് റബ്ബേ. അവരുടെ ഖബറുകളെ വിശാലമാക്കണേ അല്ലാ. സ്വർഗീയ ആരാമമാക്കണേ അല്ലാ. അവരുടെ മണ്ണറകളെ നീ മണിയറകളാക്കി പരിരസിപ്പിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവരെയും ഞങ്ങളെയും സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടു റഹ്മാനെ. നരകം അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ നിഷിദ്ധമാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, രോഗികളായി കഴിയുന്നവരുണ്ട് റബ്ബേ, രോഗങ്ങൾക്ക് ശമനം കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, രോഗങ്ങൾക്ക് പൂർണ്ണ ശമനം കൊടുക്കണേ അല്ലാ. ജീവിതമാണ് ഖൈറെങ്കിൽ റഹ്മാനെ, ഖൈറായ നിനക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് കൊടുത്തു റഹ്മാനെ ജീവിപ്പിക്കണേ അല്ലാ. രോഗികളായി കഴിയുന്നവർക്ക് മരണമാണ് ഖൈറെങ്കിൽ അല്ലാ പടച്ച തമ്പുരാനെ, ഖൈറായത് നീ നടപ്പിലാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ ദൂരീകരിച്ചു തരണേ അല്ലാ. മക്കളില്ലാത്ത നൂറുകണക്കിന് ആളുകളുണ്ട് റബ്ബേ. സ്വലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്ക് റബ്ബേ. അല്ലാ പടച്ച തമ്പുരാനെ, സ്വലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാ, വീടില്ലാത്തവരുണ്ട്, സ്വന്തമായി വീടുകൾ ഭവനങ്ങൾ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, അല്ലാ അതുപോലെ ജോലിയില്ലാത്ത ഒരുപാട് പ്രവാസികളും അതുപോലെ സ്വദേശികളുമായ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കണേ അല്ലാ. വിഷമിപ്പിക്കല്ല റബ്ബേ. പണത്തിനോടുള്ള അത്യാർത്തി ഒഴിവാക്കി ഹലാലായ വരുമാനങ്ങൾ ഉണ്ടാക്കാനുള്ള എല്ലാവിധ മനസ്സും സൗകര്യങ്ങളും റഹ്മാനെ ഞങ്ങളുടെയൊക്കെ ജീവിതത്തിൽ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, അതുപോലെ വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്. അല്ലാ വിവാഹം കഴിഞ്ഞ് വളരെ കുറഞ്ഞ കാലം മാത്രം ഭർത്താവിനോടൊപ്പം ജീവിച്ച് ത്വലാഖ് ചൊല്ലി നിൽക്കുന്നവരുണ്ട്. അല്ലാ പടച്ച തമ്പുരാനെ, അവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അനുയോജ്യരായ തുണകളെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കടങ്ങളൊക്കെ നീ വീട്ടിത്തരണേ അല്ലാ. കടബാധ്യതകളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാ. കടക്കാരായി വരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ, ഹലാലായ സമ്പത്ത് തന്ന് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളെയൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ മക്കളെ കൊണ്ടുള്ള എല്ലാ വിധേനയുള്ള വിഷമങ്ങളും മാറ്റിത്തരണേ അല്ലാ. അല്ലാ എത്രയോ ദിവസങ്ങളായി പലരും പറയുന്ന ഒരു വിഷയമാണ്, മക്കള് കണ്ണീരൊലിപ്പിക്കുന്നു ഉസ്താദേ, മക്കളൊന്ന് നന്നായി കിട്ടാൻ ദുആ ചെയ്യണം. അല്ലാ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണേ അല്ലാ. അനുസരണയുള്ള മക്കളാക്കണേ അല്ലാ. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ആ മക്കൾക്ക് ആവശ്യമായതൊക്കെ നീ നൽകണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ, ലോകത്തിന്റെ നാനാ കോണുകളിലിരുന്നു കൊണ്ട് ഞങ്ങളുടെ മജ്‌ലിസ് ശ്രമിക്കുന്ന ആയിരങ്ങളുണ്ട് റബ്ബേ. അവർക്ക് റഹ്മാനെ, അവരുടെ ആവശ്യങ്ങൾ എന്താണെന്ന് അറിയുന്നവൻ നീയാണ്. പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ.
ഞങ്ങൾക്കുള്ള ഏറ്റവും വലിയ അഭിലാഷമാണ്. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളുടെ ജിവാറിലെത്തിക്കണേ അല്ലാ, മദീനയിലെത്തിക്കണേ അല്ലാ. നബിത്തങ്ങളെ ഒന്ന് സഹായം റഹ്മാനെ, നബിത്തങ്ങളുടെ സഹായം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തും ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.